نہ جنگ دے وچ شمار تھیوسے، نہ لوڑ اپݨے گھریں چ رہ ڳئی۔ نہ جنگ دے وچ شمار تھیوسے، نہ لوڑ اپݨے گھریں چ رہ ڳئی۔ اساݙی ڳنتی تاں صرف مردم شماری دے دفتریں چ رہ ڳئی۔ نہ جنگ دے وچ شمار تھیوسے، نہ لوڑ اپݨی گھریں چ رہ ڳئی۔ اساݙی ڳنتی تاں صرف مردم شماری دے دفتریں چ رہ ڳئی۔ اونویں محبت تاں ہاسٹل دی کتابیں وانگوں بدلدی رہ ڳئی۔ اونویں محبت تاں ہاسٹل دی کتابیں وانگوں بدلدی رہ ڳئی۔ ولا وی تیݙے ہتھیں دی دستک دی ہک تمنا دریں تے رہ ڳئی۔ اونویں محبت تاں ہاسٹل دی کتابیں وانگوں بدلدی رہ ڳئی۔ ولا وی تیݙے ہتھیں دی دستک دی ہک تمنا دریں چ رہ ڳئی۔ اٹھیں پہریں دا رزق، ست شعر، پنج نمازاں، ہک ہجر تیݙا۔ اٹھیں پہریں دا رزق، ست شعر، پنج نمازاں، ہک ہجر تیݙا۔ حیاتی ساری ذہین ٻالیں دے وانگ بس نمبریں چ رہ ڳئی۔ اٹھیں پہریں دا رزق، ست شعر، پنج نمازاں، ہک ہجر تیݙا۔ حیاتی ساری ذہین ٻالیں دے وانگ بس نمبریں چ رہ ڳئی۔ اور پکھیڑو ہاسے مگر کہیں وی درخت کوں آلھݨا نہ سمجھا۔ پکھیڑو ہاسے مگر کہیں وی درخت کوں آلھݨا نہ سمجھا۔ اخیری ویلھے تئیں ہکا خامی تے ہکا خوبی پریں چ رہ ڳئی۔ پکھیڑو ہاسے مگر کہیں وی درخت کوں آلھݨا نہ سمجھا۔ اخیری ویلھے تئیں ہکا خوبی تے ہکا خامی پریں چ رہ ڳئی۔ اور زمین، جائیداد، نوکری، رنگ، قوم، مذہب، سفر دا خرچہ۔ زمین، جائیداد، نوکری، رنگ، قوم، مذہب، سفر دا خرچہ۔ نکاح خانے دا رزق بݨدا ریہا، محبت ݙریں چ رہ ڳئی۔ زمین، جائیداد، نوکری، رنگ، قوم، مذہب، سفر دا خرچہ۔ نکاح خانے دا رزق بݨدا ریہا، محبت ݙریں چ رہ ڳئی۔ اور اساݙی معنیں کوں نتھوں، لفظیں کوں والیاں ݙیندے عمر لنگھ ڳئی۔ اساݙی معنیں کوں نتھوں، لفظیں کوں والیاں ݙیندے عمر لنگھ ڳئی۔ مگر اے خلقت عقل دی تھولی ہئی کھیݙدی جھانجھریں چ رہ ڳئی۔ اور خدا دی شعر تے امداد بعد وچ آئی ہئی۔ خدا دی شعر تے امداد بعد وچ آئی ہئی۔ غزل ہئی پہلے، تیݙی یاد بعد وچ آئی ہئی۔ خدا دی شعر تے امداد بعد وچ آئی ہئی۔ غزل ہئی پہلے، تیݙی یاد بعد وچ آئی ہئی۔ اخیری ویلھے وی پکڑیا ہا تیݙا غم میکوں، یقین کر میݙی اولاد بعد وچ آئی ہئی۔ اخیری ویلھے وی پکڑیا ہا تیݙا غم میکوں، یقین کر میݙی اولاد بعد وچ آئی ہئی۔ اور جے ݙوجھی لوڑ ہے، پہلی کوں میٹ تے لکھو۔ جے ݙوجھی لوڑ ہے، پہلی کوں میٹ تے لکھو۔ میں آکھیا ہم جو محبت سلیٹ تے لکھو۔ جے ݙوجھی لوڑ ہے، پہلی کوں میٹ تے لکھو۔ میں آکھیا ہم جو محبت سلیٹ تے لکھو۔ اساݙا فلسفہ وی رزق توں شروع تھیندے، اساݙے ورقے وی روٹی دے ریٹ تے لکھو۔ اساݙا فلسفہ وی رزق توں شروع تھیندے، اساݙے ورقے وی روٹی دے ریٹ تے لکھو۔ میدان جنگ دے وچ اکھ کھلی ہے ٻالیں دی، میدان جنگ دے وچ اکھ کھلی ہے ٻالیں دی، انہیں دی ڳنتی تساں مین گیٹ تے لکھو۔ اور خدا تہاکوں نکاح خانوں اختیار ݙتے۔ خدا تہاکوں نکاح خانوں اختیار ݙتے، کہیں دا رزق کہیں دی پلیٹ تے لکھو۔ خدا تہاکوں نکاح خانوں اختیار ݙتے، کہیں دا رزق کہیں دی پلیٹ تے لکھو۔ غزل شعور دی ورزش ہے، اینکوں چھوڑو ملک، مذاق کرݨی ہی ہے، ݙوہڑے ٻیٹ تے لکھو۔ ٻہوں ٻہوں شکریہ۔ تے میں ٻہوں ٻہوں، غزل شعور دی ورزش ہے، اینکوں چھوڑو ملک، مذاق کرݨی ہی ہے، ݙوہڑے ٻیٹ تے لکھو۔